السلام علیکم، قوم زرکانی، پاں وڈرا غلام حسین نوسانی، میر سرفراز خان ءَ را چند تاریخی حروف یاد دلائینگ لوٹاں کہ تا میر غلام قادر خان بچے زرکانی قوم ءِ یک تاریخے، ہمائی ءَ را مسخ کنگ ءِ کوشش ءَ مکاں۔ زرکانی قبائل پنچ پاگیں، اشیا تمام تر وتی جد و جہد پجیا کتگاں۔ ما آہی ءِ واضح یا مزائیں جنگ ءِ مثالے چمبڑی دیانی۔ چمبڑی جنگ پجیا کتش، پھیلاوگا زرکانی ترا گوں شریخیں۔ نوسانی علاقہ مسوری ڈگار استاں، سیافا مسوری ڈگار استاں، باقی قبائلانی زرکانی ءِ پنچ پاگو مئے ہر ہندا استاں۔ تا ہما الفاظاں گوش کہ تئی گوشتگیں لفظ تاریخ ءِ مسخ کنگا ملوٹاں، تاریخ ءِ حصہ بیاں۔ ہر ویڈیو جواب دیگ دے من نہ لوٹاں، مگر مرشی روشا تا چند لفظ گوشتا کہ کچی کینال موندرانی قبیلہ ءِ ڈگارانی لافا روغیں۔ جناب، من ترا ہمے ٹوکا گوشگاں کہ موندرانی قبیلہ ءِ ڈگار وڈرا محمد بشک موندرانی لوگا ہمنگا دنگنی اگا روگاں ترا زیادہ حاجی الہی بخش ڈسی۔ ساری ٹو سے کہ ہو سکتا ہے چی گتے من منا بنا پٹا ہمیدا کہ کچی کینال روگیں ہمیدا کلپر، چاکرانی، مسوری، نوسانی، دیناری، حبیبانی، ہوتکانی اور ہیجوانی مسوری قبائل ءِ دے استیں ڈگار ہمیدا۔ تا تھانگا بلوچی تاریخ ءَ را مسخ کنگا، بگٹی تاریخ ءَ را مسخ کنگا، گڈوڈ کنگا۔ دومی نمبر ہمیشیں کہ مئی جان وتی ابا ءِ نقش قدم چکا جزو کوششا کاں، سبق کے ٹوکا نوا کاں۔ سبق کے ٹوک ترا زیب نہ دیگاں۔ ہما ٹوکا کاں کہ میر غلام قادر خان ءَ مرشی قادر آباد آہی نام چکا کہ تا ایر کدا کاراں دے ہمنگی نہ کاں۔ تا اے چھوٹا موٹا ٹوکاں کارے کہ اے نوکری سرے موندرانی ئیگاں۔ بابو، نوکری کہ سمے زرکانی قبائل ءِ لنجو لافا نواب فیملی ءِ ڈگاریں، لنجو لافا نوسانی ڈگاریں، لنجو لافا مسوری ءِ ڈگاریں، لنجو لافا پیروزانی ءِ ڈگاریں۔ تا درنجین کورا جگہ لانگو آکا تے زرکانی قوم ءِ دورہ ات کن۔ کائنڈلی تے یہ دیکھے ڈسٹرکٹ ڈیرہ بگٹی سروے تے کن۔ گڈ تا تاریخی حوالہ ٹوکاں کن۔ گڈ میں دوست تا گوشتا کہ زرکانی ءِ میوہ خانہ سن 73 ءَ رندا جواب داتا۔ مئی جان میوہ خانہ سیکورٹی ایڈمن آفیسری ءِ نوکری ءَ مرشی روش انور خان مسوری کنگیں جناب۔ ہمے ظلم زیاتیاں ما زرکانی تیاں برداشت کدیاں۔ ترا نی وتی گورا یک کمپنی یے آرتا۔ ترا نی تاریخ یاد پیداگیں۔ فلانا انکا گوشتا۔ ابا کمپنی مئے کلیگاں، ٹوپ دے مئے کلیگیں۔ تئی پھیلاوا چی یاد کد مئے کلیگیں، سوئی دے مئے کلیگیں، زین دے مئے کلیگیں۔ ما کلا کنگاں بگٹی قوم۔ دومی برادر ترا سرکارا یا موقع ء داتگا۔ تا وتی ہما موقع ضائع کدا۔ ترا نوکری داتگنتی، ترا اختیارات داتگنتی، گڑا تا وتی ہمائی بس سوچا کن کہ تا وتی جوانی ء استعمال کدگاں یا تا وتی غلط استعمال کدگاں۔ دست ء کنگنار آہری ڈسے ء ضرورت نبی۔ قابل احترامیں دوستی ء ہر وقت ایک زرکاری ء تاریخ بارا ٹوک کنے، گڑا یدھ کیا تاریخ ء سٹڈی کن، رندا ٹوکا کن۔ قوم بگٹی زندہ باد۔ پاکستان پائندہ باد، پاکستان مئے کل ئیگے، ما کل پاکستان واسطہ مر مٹگا تیار اوں می جان۔ قوم بگٹی زندہ باد، پاکستان زندہ باد۔ اوکے۔